يا شباب اليوم رمضان والله شباب، ورجعنا على الشغل. حاليا باقي للفطور يعني تقريبا شوية مو كثير، فنشتغل شوية قبل الفطور لحد ما يأذن. حاليا معايا طلبية، تمام. المطعم تقريبا يبعد دقيقتين من هنا، والطلبية تبعد تقريبا للزبون 13 دقيقة، فوش نروح المطعم. وهذا الشيخ هنا. لكن العالم هنا اغلبها ما صايمه والله، يعني تلاقي وحده محجبة ولا هيك شيء وعادي تاكل، يعني لا صيام لا شيء. بس هذا ما يشمل الكل شباب، يعني حسب العالم يعني. بس تسمعون صوت القرآن بكل مكان. ولقد آتيناك سبعا من مع صديق الباكستاني. حبيبي you fasting? No. No man, look at your face bro. الشاق يا صديق اقول له صايم، هو صايم ايه. كنت ناخذ الطلبية. هذا هنا مشغل اغاني، هناك قرآن، كل واحد ما حد يتدخل بأحد. ناخذ الطلبية. معي الطلبية يقول كبيرة بيها كيسة. الله. طبعا هاي الشنطة اللي قاعد استخدمها يطبخ في الاكل حار، فما عندي اي مشكلة. يا الله. هاي الطلبية اتوقع عن توقع تبعد 15 دقيقة، بس ما متأكد. طلعت 13 دقيقة، يلا زين. غلطت بدقيقتين عادي، ما عندي اي مشكلة. ها القفل. هذا هو المركز مال المدينة شباب، تشوفون؟ ان شاء الله اذا الله سهل الفيديو الجاي اصور لكم اياه من داخل مانشستر. المشكلة هالمدينة اللي انا بيها ما بيها اندية كرة قدم معروفة، يعني مو مثل غير مدن. هنا بس كاستون فيلا، ها، ولو الرابع على الدوري الانجليزي، الخامس، يعني يعتبر نتيجة جيدة. طبعا هنا مسموح سوقنا دراجة بهاي المنطقة تشوفون، فعادي. هاي منطقة هاي الفرع تقريبا كله مطاعم وهاي، فالبايسكلات يفوتون هنا، اهل السيارات ما يقدرون يدخلون. يا الله. هنا هذول سواقين على البايسكل، شوف كلهم دليفرية، بس مو صايمين هذول. وين رايح حبي؟ يلا انت روح هيجي وانا اروح هيجي. طبعا هي 13 دقيقة على دراجة عادية، بس هاي دراجتي كهربائية، تشوفون تمشي سريع حتى بدون ما الف برجلي تمشي. 13 دقيقة اقدر اجيبها خلال 7 دقائق 8، وعندي اكيد طريق رجعة من 7 دقائق 8، يعني كله ربع ساعة تاخذ ويانا. عبر حبي، ممنون حبيبي. حتى ما احتاج اخابره قبل نفوت عليه ننطي الطلب. دق الباب. Are you okay? It's two bag. Last one bag. الله please. Thank you. هسه رجعنا للسنتر مال المدينة، ويا هاي اللامبرجيني هاي الحلوة، ما شاء الله والله حلوة، بس أكيد تعب يعني، ما اشتغل دليفري مثلي. ليمر طبعا المطعم الثاني صاير بالنزلة هنا اسمه ستوب. عبري حياتي، استغفر الله انا صايمين ما بقصدي. وين المطعم الثاني؟ Wings يعني رجل الدجاجة، شو يسموها بالعربي؟ والله أنا جناح، لا، الجناح يختلف. فخدة، فخدة، إيه. Wings يعني فخدة بالعراقي. الله، حتى اللغة نسيناها. هاي وصلنا المطعم. هاي نقفلها ونفوت ناخذ الطلبية. خلينا نعبر. هاي اخذنا الطلبية الثانية، هسه نروح وسط الطلبية الأولى. الطلبية قريبة والله الطلبيتين واحدة يم الثانية. الأولى 7 دقائق والثانية يمكن تبعد عن الأولى شي يم دقيقة. نشيك الخريطة. لو عرفت وين رايحة. يا الله، شوي هسه الطلبات كثيرة لأن ما بقى شيء للفطور، تقريبا 15 دقيقة. اللي وصلت طلبيتين وسوي لي طلبية وراها يمكن أفطر، يعني حسب يعني. هاي نزلة انتبه بيها لا يطلع لي واحد قبالي وطيره. طبعا هنا كلها مطاعم صينية المنطقة شباب، تمام؟ المطاعم الصينية جدا مسيطرة يعني على الشغل وعلى الدليفري، خاصة بلندن هاي الأماكن العملاقة. فالمطاعم الصينية مرغوبة كثير. طبعا هاي الطلبية راح نوصلها بسرعة. شوفون كلها مطاعم صينية هنا. ما حتى ولا مطعم عربي هنا. مطاعم عربية في شارع العرب هو في مطاعم. لان تشوفون هالترام هذا وقت الافطار صار زحمة. اخر طلبية، يلا خلونا نفطر، والله ما يصير هيجي. اجد باقي للاذان، باقي للاذان دقيقتين، معي اخر طلبية، هي الطلبية تقريبا تبعد كم دقيقة بس. انا كان اوصلها بس طريق زحمة، يلا عادي، خلينا نتأخر دقيقتين. ولا اقول لك بيها دوسة من هاي لك رمضان هذا يا جدعان. السيارة جاية، يلا عادي. والله اعذرونا صايم يا ابو الفاس. ابو الفاس واقف على من النفرات. واي هاي الاشارة حمراء ننتظر، اكيد ننتظر. تعرفون شنو على اليمين؟ هاي سيارة مال الشرطة، فاذا قطعنا سلم لي يقول لي تعال، الا يخليني افطر بالسجن. والله مغلطت بال GPS يا اخي، ايش الافرع الضيقه؟ والله تضيعك بالخريطة هاي، اكبر واحدة تضيعك. شوف الزبون وين صاير، يعني الزبون صعد لدرجة هنا. اتوقع ذاك الزبون، خليه يدق له بس يطفي الدراجة حتى لا احد يخمطها. هاي delivery I'm outside. Bye. شو هي الطلبية؟ 4 6 6 2 رقم الطلبية. هاي okay. Yeah, hold it please. Have a nice day, thank you. لك نسيت الدراجة، لا. طبعا حاليا بعد ما كملنا افطار اجتني طلبية من المطعم هذا. شوي الشغل بعدها زين، نكمل الشغل على شنو اللي قاعدة. طلبيتين، واحدة قريبه واحدة بعيده. نلغي البعيده، ناخذ القريبه. هاي okay، 2 3 5 4. Yeah, thank you. شغل ورا الفطور هز طلبات. تسمعون صوت القرآن؟ دور فلا يؤمنون. يقرأ قرآن عربي يرجع يقوله بالإنجليزي، يعني إنه الكلام يوضحه. Yeah, enjoy. Thank you. انطيت الطلب وعطوني طلبية. مشكلة أنا بايسيكل ما أقدر أخذ طلبيات مثل هاي مسافة أكيد أرفضها. تقييم الزبون okay. والله بعد الزبون توتني، بعد ما لحقت أخابره طلع لي شكلها هاي صايمة.